کنا خیال ءِ رازق، ہرا وخت کہ براہوئی ادب نا نن اسہ جائزہ اس ہلینہ تو یقیناً اوٹی تنقید نا اسہ بھاز بھلو، نہ صرف براہوئی ادب اٹ بلکہ ہر ادب اٹ تنقید کرے ضرورت اس مریک۔ دا خاطران کہ نن ادب ءِ اسہ دن دریا غانبار یا نہر اسے آنبار مثال ایتنہ ٹی۔ تنقید کرے اونا کنارہ غاکو، یعنی ہراڑے کہ اونا کنارہ مریک تو تینا ہمو کسر اسے ٹی کائک، تو ہراڑے کہ اودے کنارہ مفک تو گڑا ہندا چنکا دریا کرے ہم اسہ پٹ و میدان تیٹی تالان مریک کائک۔ تو ادب اٹ کرے تنقید ہندا وڑ ضروری ءِ کہ تنقید نگار کرے او اسہ نن دا پاننگ کینہ کہ او نظر تخک راج اور ادیب ہڑتوم آتا نیام اٹ اسہ رابطہ اسے او کہ ایڑے ضرورت آک انت او، نی انت لکھنگ ٹی اس۔ یا نا لکھنگ اودے فائدہ تننگ ٹی ءِ یا نہ، اور ایکان راج ءِ ہم کرے اونا اثر اس مریک کہ بھئی کنا تخلیق کار کرے او اوٹی مطلب چلو دادا کمی کریر، دادا کمبوتی کو، لیکن او راج ہم کرٹیسائز کیک، نقاد کرے صرف انتے تخلیق کار ءِ تو تنقید کپک۔ تو ہندا خاطران داڑے ضرورت دا گڑا نا مسنے ہمیشہ کہ اسٹ تو دا مس کہ دا دن نن پاننگ کینہ کہ تدریسی زبان نا شکل ٹی یا علمی یا ادبی زبان نا شکل ٹی بھاز ہرے ءِ انت مس بس۔ حالانکہ نن تون مطلب نن اگہ تاریخ ءِ ہرنہ براہوئی ادب نا تو نن خننہ تے زرس بھاز مالو ہم کہ ملک داد قلاتی اس تہ ہنو، مطلب اوکان ہم مست ئنا تحریر آک نن تون موجود ءُ، اوکان پد عالم آتا اسہ سلسلہ اس اسکہ بس۔ اور جدید ادب کہ اسکہ نن تون براہوئی ٹی اگر ہرا وخت کہ بننگ ٹی ءِ نظر بریک، او ہم مرون منت ءِ انت سے نا کہ ہرا وخت کہ دا پوسکن آ ذریعہ تعلیم بس، اسکول و کالج آک ملنگار، the college school آتا تہٹی ہرا کہ کورس آک اسرہ، فرض کہ اردو خوانار، انگلش خوانار، اردو ٹی تنقید ءِ خوانار، انگلش it کرے تنقید ءِ نظر تما، انگلش نا افسانہ و ناول آک خواننگار، اردو نا افسانہ و ناول آک خواننگار۔ داسہ ننا ہمو ادیب کہ اسہ روایتی طریقہ سے ٹی لکھاکہ، او تینا لکھنگ نا اسٹائل ءِ چینج کرے، ہندا پوسکن آ اسٹائل نا کنڈ ءِ بس۔ تو اوڑے دا مس کہ نے تون تخلیق کار نا تو اسہ انت اس، کیپ اس مونی بس، لیکن اودے ہرا وڑ اٹی کہ اوڑے تنقید مروئی اسکہ، ہرادے پارہ علمی تنقید، دانا اسہ کمبوتیس مسنے براہوئی ادب اٹی، بلکہ کنا نظر اٹی او کمبوتی داسکان ہم ارے۔ اگر داسہ ہم کس دا پائک کہ بھئی اینو تنقید مننگ اٹی بھاز، ای سمجھیوہ کہ دا تنقید ہم او تنقید اف ہرا کہ دا ادب ءِ ضرورت ءِ۔ دا خاطر کہ دا ادب یکسر نی زبان اسے نا کہ ہرا وخت ارتقا غا کاسہ، اوٹی نے کرے ہمو مراحل آتان گدرینگوئی تمک، مراحل آتان گدرینگوئی تمک۔ مثلاً داسہ اگر چنکو مثال اسے نے ایتیوہ کہ ہرا بندغ اینو آن 200 سال، 300 سال مست مثال یا 150 سال مست ٹیلیفون ایجاد کرے، تو اسہ داخہ بھلو سیٹ اس تہ اسکہ، او چرخ تسرہ تے، او خبر فن طریقہ تہ اسکہ۔ تو اینو کہ ارے ننے اسہ چنکو موبائل اسے نا تہٹی نن داکا تولوک ان پورا دنیا تون رابطہ کننگ ٹی ان۔ داسہ دا موبائل ءِ خننگ آن پد اگر نن ہمیڑے تنقید can gram بیل ءِ کہ بھئی نی ہمیزدے انتئے موبائل اس تخلیق کتویس، دا انت مصیبت اس کرے، تاک اسرہ، او حساب آک اسرہ، تو دا ارتقا سے۔ تو ادب کہ ارے او ارتقا ءِ۔ ارتقائی مطلب انت مرحلہ غان گدرینگک، دنکہ زبان زندہ ءُ گڑاسے، زبانک دنیا ٹی پیدا مریرہ، زبانک ورنا مریرہ، زبانک ارے پیر مریرہ اور اسٹیج اس بریک کہ زبانک کہیرہ، زبانک مطلب ختم مریرہ۔ ادب ہم ہندنو گڑاسے، دا ہم اسہ ارتقائی مرحلہ غاتان گدرینگک۔ یعنی نن دنیا ٹی بھاز بھلو بھلو زبان تا ادب نا مثال ایتن، عبرانی زبان نا ادب نا مثال ایتن، سنسکرت نا ادب نا مثال ایتن کہ اسہ دور اس ہندنو مس کہ دا مرحلہ غاتان گدرینگسہ بسر، اسہ بھاز بھلو دنیا نا ادبی او زبان جوڑ مسر و زبانک اور اوفتا ادب کہ ارے عالمی سطح نا ادب اسرہ، لیکن اسٹیج اس ہندنو بس کہ شاید ہندنو غلبہ اوفتا زی آ بس کہ اینو ہمو ادب آک تینا جاگہ غا ہنار ختم مسر سلیسر۔ تو ارتقا ءِ۔ تو ای سمجھوہ دا دور ٹی تنقید نا اسہ پوسکنو رنگ اسٹ، پوسکنو وڑ اسٹ ضرورت ءِ، ہرادے پارہ سائنٹیفک تنقید۔ سائنٹیفک تنقید ٹی مطلب نی دادے صرف انت کپیسہ کہ بھئی، انتئے کہ پارہ کہ تخلیق کہ ہرا وخت ءِ کہ تنقید نگار ہمو سوچ ٹی، ہمو تینا لیول it ہنتنے ہراٹی کہ تخلیق کار تخلیق کرینے افسانہ سے۔ ای فرض کہ افسانہ سے تخلیق کیوہ، نی نقاد اسے اس۔ داسہ نی اگر کنا افسانہ غا تنقید ءِ کیسہ تو نے ٹی ہمو تمام کوالٹیک مریر۔ بے شک نی افسانہ نگار ضروری اف کہ مریس، لیکن افسانہ نا تمام ٹیکنیک آتان نی واقف مریس، ہمو مزاج آن واقف مریس کہ ہراٹی ادبی تخلیق کریٹ، ہرا ہمو ماحول آن نے خبر مرے کہ ہراٹی ای وجود تخاٹہ، ہمو ماحول آن ولدا نے خبر مرے کہ ہراڑکن ای لکھنگ ٹی it تے تینا راج۔ تو دا کل آن واقفیت آن پد کرے گڑا نقاد یعنی اسہ اعلیٰ ءُ تنقید اس کننگ کیک کہ او ادب ہم فائدہ ایتک، قاری ہم فائدہ ایتک اور بروکا وخت ہم فائدہ ایتک۔ نن تو ضرورت دا گڑا نے کہ دا وخت ءِ ننا نقاد یک طرفہ ای سمجھو، چلو اسہ دور اس ہندن اسکہ کہ نقاد صرف صفت کریکہ۔ او ہم تنقید نا اسہ، یعنی نن پانہ ارتقاء اس اسکہ۔ او ہم ارتقاء اس کہ متعارف کرے تے۔ متعارف کننگ تم تو ارتقاء اس اسکہ۔ اچھا، اوکان پد ایلو ارتقاء ٹی ہندا مس کہ یکسر مسترد کننگار بھاز انگا گڑاک۔ او ہم مطلب بعض اوقات ہندن مسکہ کہ خبر اف او تینا ذاتی ہمو نم کہ پاریرے روایتی طریقہ غاک اسر، قبائلی طریقہ غاک یا انت آک اسرہ، اوٹی ہم اسہ نی سمجھسہ ولدا ہم یک طرفہ مس کہ بیک جنبش قلم کرے اودے انت ریجیکٹ کننگ آتے۔ داسہ کرے اسہ اسٹیج اس ہندنو بننگ ٹی ءِ، مچہ بھاز بسنے کہ داسہ ہمو ہڑتوم آ کوالٹی کہ بھئی اگر اوٹی جوانو خوبی اریر تو اوفتا ذکر مرے، اوفتا توصیف مرے، اوفتا صفت مرے، کمبوتیک تا کرے نشاندہی مریر اور ہرنگر کہ دافتے راج ءِ دا انت فائدہ ایترہ۔ انتئے کہ دا وخت بھلا ضرورت راج ءِ۔ ای تو دا سمجھوہ، کنا تو تینا ذاتی اسہ رائے اس دا مرے کہ ننے تاکہ دا زبانک ہمو ستغ ءِ متنو، ہمو ستغ ءِ اوفتے اول زبان ءِ، ای زبان نا ہیت ءِ کننگ اٹ ادب ننے۔ زبان ءِ نے ہمو لیول ءِ منفوئی ءِ کہ دا زبان اسے، دانا دا پاروک آکو، دانا دا کرے ڈغار ءِ تے، داسہ کرے دا زبان ءِ نے تینا ہمو لیول ءِ ہتوئی ءِ تے، سرکاری سطح پاس تے، حکومتی سطح پاس تے یا ریاستی سرپرستی پاس تے، دا اودے کل حاصل مریرہ۔ اوکا پد کرے او زبان نا تہٹی گڑا نی تخلیقات آتے مورک، او زبان نا تہٹی ولدا کرے نی ادب ءِ تے مور۔ کہ بالکل اسہ پین رنگ اس ہلیک۔ اردو چونکہ مثال زبان نا مون چونکہ مثال اسے، حالانکہ دانا پاروک آک بھاز محدود ءُ مخلوق اس، ہراتا کہ مادری زبان ءِ، او تو بھاز کم ءُ دنیا ٹی۔ لیکن چونکہ اسہ ملک اسے نا سرکاری زبان مس، رابطہ نا زبان پین چندی ملک آتا مس، بین الاقوامی سطح غا کرے کئی جاگہ غا اونا مطلب ریکگنیشن ءِ، تو ہندانا وجہ غان اینو نا تخلیق کار کہ اگر او اردو ٹی تخلیق کننگ ٹی ءِ، حالانکہ اونا مادری زبان بالکل پین ءِ۔ مطلب بھلا بھلا ادیب آتے ہُرس تو کس ئنا مادری زبان پنجابی ءِ، کس ئنا پشتو ءِ، کس ئنا سندھی ءِ، کس ئنا ہندی ءِ، لیکن اوک ہندنو ادب شاہکار و ادب تخلیق کریر کہ تینا زبان آن زیادہ او اسہ اعلیٰ و معیار نا۔ تو دا ضرورت ءِ کہ زبان ءِ ہرا وخت کہ سرپرستی تاکہ متنے، دا جیڑہ غاک، دا مسئلہ غاک، دا کمبوتیک اوفتا تہٹی مریرہ۔